بلاباك جا مودا ايه جا بلاباك يا رحمة بلادي كارشا للبي جايت جا بطاراي بطارا كتيا پر رئيس ودي منع کري تاريوا تا پوئي مانون جا باغ تا بلا تيا نا اڑي اڑي آخر تمام بأي پان کے سمجھو چھا تھا دا جدا يارا سا پان کے ساتھ سمجھا اسا پان کے ہاں اسا پان کے تھریشر تا سمجھو جیکو وہ تھریشر میں مون دیندو نا اصل بہ بہ تھی ویندو اسا تھریشر آئیو چھورا وڈو کو نرجو آئی کتے وارو سا اے تنجو بندوق کھا بھی پچی وے اوہ اے دس تو نا تو دے کرے اٹھ مار کے دس چاہے ارے نپھاگا ہی دو اٹھائیں اچھی ڈاڑیا جی تھی تائیں مار کے دس جاری ادا وڈا ان کمینن سا تو کدھائی میں پہنچی کون سگن دے حل تا حلوں چاہیں جائی تو ادا جیکنے گند میں لٹھی ونندہ سی نا تو چھنڈا وری اچھی موہ میں لگندہ ہاں اساں گند جا ڈھیر آئیں ہاں دا ہی وری گلکم جا ڈبا تئی جتا ہم گزرن دا نا اصل خوشبو کھیوں تھی ونے بدھ بلا تو کی خوشبو اچے تھی ای ہاں یار وانی خوشبو تھا نکی سارے تھا او دا ربنا جی اے گلکن جا ڈبا ایک اس پار تھی آتی یہ ایک سپار وری چھا ہے یا مکہ خبر نہ ہے بھائی تھی آتی ہاں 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 ان جی ڈیٹ ختم تھی وئی کمپنی کے جو موٹائی دیندان پر ہن جی تے کمپنی بھی بند تھی وئی جترو کتے وارو بھنکڑو نا تھا اوترو بھنکی وٹھو بس تے رہے سارے مسئلے ما جان چھڑائے وٹھا وہ تواں جی ایسا جی وزن دی خبر کھجی ہے بولیوں والیوں نارے اٹھن جا قد کچھن جا ہی پرانے ارے تہاں جے کچھن کا سجا قد